قۇرئان ۋە 21-ئەسىر. ئاپتورى: مەمتىمىن ھەزرەت. بەشىنچى، ئاللانىڭ دۈشمىنى زۇلۇمدۇر. ئاللانىڭ بىرلا دۈشمىنى باردۇر. ئۇ دۈشمەن زۇلۇمدۇر. زالىم، شېرىك، ئىنكارچىلار، زۇلۇمدىن ئوزۇقلانغۇچى پارازىتلاردۇر. قۇرئاندا زۇلۇم سۆزى 300دىن ئارتۇق يەردە تىلغا ئېلىنىدۇ. زۇلۇم تەرىپىدىن يارىتىلغان زۇلمەت، قاراڭغۇلۇق سۆزى 50 نەچچە يەردە تىلغا ئېلىنىدۇ. دىنلار تارىخى زالىملارنىڭ ئاللاھقا، پەيغەمبەرلەرنىڭ زالىملارغا قارشى ئىسيان قىلىش تارىخىدۇر. پىرئەۋن ئاللاھقا قارشى ئىسيان قىلغان زالىمدۇر. مۇسا پىرئەۋنگە قارشى ئىسيان قىلغان پەيغەمبەردۇر. ئىسلام زۇلۇمغا قارشى ئىسياندۇر. چۈنكى ئىسلام دىنى زۇلۇمغا قارشى كۈرەش ئۈچۈن تۇغۇلغان ۋە زۇلۇمغا قارشى كۈرەش جەريانىدا زورايغان دىندۇر. قۇرئانى كەرىم ئالدى بىلەن زۇلۇمغا قارشى ياندۇرۇلغان مەشئەلدۇر. مۇھەممەد ئەلەيھىسسالام پەقەتلا كەبىدىكى 360 بۇتنى پاچاقلاپ تاشلاش ئۈچۈنلا ئەمەس، بەلكى يەر يۈزىدىكى زۇلۇم ئۈستىگە قۇرۇلغان بارلىق تۈزۈملەرنى چېقىپ، پاچاقلاپ تاشلاش ئۈچۈن كەلگەن پەيغەمبەردۇر. زېمىندا بوزەك قىلىنغانلارغا مەرھەمەت قىلىشىڭنى ئىرادە قىلىمىز. قەسەس سۈرىسى، 5-ئايەت. بۇ ئايەت ئاللانىڭ پەيغەمبەرگە بەرگەن ۋەدىسىدۇر. ئىسلام پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتى زۇلۇمغا قارشى كۈرەش قىلىش، زۇلۇمغا ئۇچرىغان مەزلۇملارنى ئازادلىققا چىقىرىشقا بېغىشلانغان ھاياتتۇر. ئەگەر سۆيۈملۈك پەيغەمبىرىمىز بۈگۈن ھايات بولغان بولسا ئىدى، ئالدى بىلەن يەر يۈزىدە ئەڭ دەھشەتلىك زۇلۇمغا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنى ئازاد قىلىپ، ھۆرىيەتكە ئېرىشتۈرۈشنى ئەڭ بىرىنچى ۋەزىپىسى قىلغان بولاتتى. ئەي ئۇيغۇر مۇسۇلمان! سەن رەسۇلۇللانىڭ بىر ئۈممىتى بولۇش سۈپىتىڭ بىلەن ئۆزۈڭنىڭ، ئائىلەڭنىڭ، دىنىڭنىڭ، ۋەتىنىڭنىڭ، مىللىتىڭنىڭ ئازادلىقى ئۈچۈن قانچىلىك ھەسسە قوشتۇڭ؟ ياكى قوشۇش ئىرادەڭ بار؟ بۇ سوئالنى ئالدى بىلەن ۋىجدانىڭدىن سورا. نامازلاردا ئاللا بىلەن يۈزمۇيۈز تۇرغىنىڭدا، ئاللانىڭ قەلبىڭنى كۆرۈپ تۇرىدىغانلىقىنى ئۇنتۇما. قۇرئاننىڭ مۇنۇ ئايىتىنىڭ مەزمۇنىنى مۇتئالە قىلىپ كۆرەيلى. ئەي مۆمىنلەر! سىلەر ئاللاھقا ياردەم بەرسەڭلار، ئاللا سىلەرگە ياردەم بېرىدۇ. مۇھەممەد سۈرىسى، 7-ئايەت. قۇدرىتى تەڭداشسىز بولغان ئاللا قانداقچە ئاجىز ئىنساندىن ياردەم تەلەپ قىلدى؟ نېمە ئۈچۈن؟ ئاللاھنىڭ ئىنساننىڭ ياردىمىگە ئېھتىياجى بارمۇ؟ بۇ قانداق ياردەم؟ بىر مۇنچە مۇسۇلمان دىن ئەھلى بۇ سوئالغا جاۋاب بېرەلمەيدۇ ياكى خاتا جاۋابلايدۇ. ئالدى بىلەن، «ئاللانىڭ دۈشمىنى نېمە؟» دېگەن سوئالغا جاۋاب تېپىلىشى لازىم. ئاللانىڭ دۈشمىنى زۇلۇمدۇر. شۇنىڭ ئۈچۈن ئىنسانلارغا قىلىنغان زۇلۇمغا قارشى كۈرەش قىلىشنىڭ ئۆزى ئاللاھقا ياردەم قىلغانلىق بولىدۇ. قۇرئان يەر يۈزىگە ئادالەت ئورنىتىش ئۈچۈن چۈشۈرۈلگەن كىتابتۇر. كۇپۇر ئۈستىگە قۇرۇلغان تۈزۈملەر مەۋجۇت بولۇپ تۇرالىشى مۇمكىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ۋاقتىدا كۇپۇر ئۈستىگە قۇرۇلغان بىر قىسىم دۆلەتلەر بىلەن كېلىشىم ھاسىل قىلغان. بۈگۈنمۇ مۇسۇلمان دۆلەتلەر مۇسۇلمان بولمىغان دۆلەتلەر بىلەن دىپلوماتىك دوستلۇق مۇناسىۋەتلەرنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بىراق، زۇلۇم ئۈستىگە قۇرۇلغان تۈزۈملەرنىڭ مەۋجۇدىيىتىگە بويۇن ئېگىش، ياردەم بېرىش ئاللانىڭ ئىرادىسىگە خىلاپتۇر. چۈنكى زۇلۇم ئاللانىڭ دۈشمىنىدۇر. ئىنسانىيەتنىڭ دۈشمىنىدۇر. ئاللا ئەركىن ياراتقان ئىنسان روھى زۇلۇمنى رەت قىلىدۇ. زۇلۇمنى قولىدىكى بىلەيزۈك دەپ خۇشاللانغۇچى ئىنساننىڭ بويۇنتۇرۇقىغا ئاشىق ئۆكۈزدىن ھېچبىر پەرقى يوقتۇر. ئىنسان روھى يېڭى تارىخىي دەۋرلەرنىڭ يارىتىلىشىنىڭ موتور كۈچىدۇر. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللانى رەت قىلغان دادىسىغا قارشى ئىسيان قىلمىغان بولسا، مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنى بېقىپ چوڭ قىلغان، ئەمما ئۆزىنى ئاللا ھېسابلايدىغان پىرئەۋنگە قارشى ئىسيان قىلمىغان بولسا، ئەيسا ئەلەيھىسسالام تەۋراتنى پۇل تېپىشنىڭ سەرمايىسى قىلىۋالغان يەھۇدىي خاخام، يەنى يەھۇدىي دىنىي موللىلارغا قارشى ئىسيان قىلمىغان بولسا، مۇھەممەد ئەلەيھىسسالام جاھالەت ئەسەبىيلىكى بىلەن ياۋايى ۋە بىدئەت ھايات ئادەتلىرىنىڭ بويۇنتۇرۇقى ئاستىدىكى قەۋمى قۇرەيش زالىملىرىغا قارشى ئىسيان قىلمىغان بولسا، ئىنسانىيەت مەدەنىيىتى يېڭى-يېڭى پەللىلەرنى ھالقىپ ئۆتۈپ، بۈگۈنكى دەۋرلەرگە كېلىشى مۇمكىن ئەمەس ئىدى. بىدئەت، پاسىق، بۇزۇقچىلىققا پاتقان ئۆز زامانىدىكى مەدەنىيەت مەركەزلىرىدىن ناھايىتى ئۇزاقتا بولغان قالاق، بۇتپەرەس قۇرەيش قەبىلىسى كىچىككىنە شەھەر بەگلىكى بولغان مەككىدە ياشايتتى ۋە كەبىنى ئانىدىن تۇغما قىپيالىڭاچ چۆگىلەپ، بۇتقا تەزىم قىلىشنى ئىبادەت ھېسابلايتتى. ئەنە شۇنداق بىر ئازغۇن جەمئىيەتتە مۇھەممەد ئەلەيھىسسالام قۇراندىن ئىبارەت نۇر ئارقىلىق جاھىلىيەت قاراڭغۇلۇقىغا قارشى ئىسيان بايرىقىنى كۆتۈرۈپ چىققانلىقى ئۈچۈن، ئەرەب يېرىم ئارىلىنىڭلا ئەمەس، دۇنيا تارىخىنىڭ يۆنىلىشى ئۆزگەردى. ئىنسانىيەت يېڭى بىر مەدەنىيەت دەۋرىگە كىردى. مۇھەممەد ئەلەيھىسسالام مەككىنى تاشلاپ، مەدىنىگە ھىجرەت قىلىپ چىققان ھىجرىيە 622-يىلىدا بىر نەچچە يۈزلا كىشىنى فەتھ قىلغىلى مەككىگە كەلگەندە، باش قوماندان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قوماندانلىقى ئاستىدا 10 مىڭدىن ئارتۇق ئىسلام مۇجاھىد قوشۇنى بار ئىدى. مىلادىي 632-يىلى سۆيۈملۈك پەيغەمبىرىمىز ۋاپات بولغاندا، جەنۇبىي ئەرەبىستان ئىسلام بايرىقى ئاستىدا بىرلىشىپ بولغان ئىدى. ئۇ كۈنلەردە ئەرەب يېرىم ئارىلىنىڭ شىمالىدا ساسانىلارنىڭ كۈچلۈك پەرس ئىمپېرىيىسى، غەربىي شىمالدا پايتەختى كونستانتىنپول، يەنى ئىستانبۇل بولغان شەرقىي رۇم ئىمپېرىيىسى بار ئىدى. ھەر ئىككى ئىمپېرىيە مەدەنىيەت، ئەسكىرىي كۈچ ۋە دۆلەت باشقۇرۇش تەجرىبىسى جەھەتتە مۇتلەق ئۈستۈنلۈكتە ئىدى. مۇسۇلمانلار ئاز ۋە ئەسكىرىي كۈچى ئىنتايىن يېتەرسىز ئىدى. ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان، مۇسۇلمانلار ماتەم قايغۇسىدا ئىدى. مۇسۇلمانلار دۇنيادا يېتىم ۋە ئاجىز بولسىمۇ، بىراق ئۇلارنىڭ قولىدا ئاللانىڭ قۇرئانى بار ئىدى. شۇڭا مىلادىي 642-يىلغا كەلگەندە، مېزوپوتامىيە، سۈرىيە، پەلەستىن، مىسىر قاتارلىق دۆلەتلەر ئىسلام ئارمىيىسى تەرىپىدىن فەتھ قىلىنىپ بولۇنغان ئىدى. مىلادىي 711-يىلغا كەلگەندە، شىمالىي ئافرىقىنىڭ تامامى ئىسلام خەلىپىلىكى تەۋەلىكىگە ئۆتۈپ بولغان بولۇپ، ئىسلام ئارمىيىسى ھەبەشىستان بىلەن ئىسپانىيە ئارىسىدىكى جەبرى تارىق بوغۇزىدىن ئۆتۈپ، ۋىزگوت پادىشاھلىقىنى تارمار قىلدى ۋە داۋاملىق ياۋروپانىڭ يۇقىرى تەرىپىگە قاراپ ئىلگىرىلىدى. ئىسپانىيە زېمىنىنىڭ ھەممىسى مۇسۇلمانلارنىڭ قولىغا ئۆتتى. ئىسپانىيەدە ئەزان ساداسى ياڭرىمىغان بىرمۇ شەھەر، بىرمۇ يېزا قالمىدى. پەيغەمبەر ئارمىيىسىنىڭ فرانسىيە زېمىنىدا ئىلگىرىلەۋاتقان قوشۇنى تۇنجى قېتىم 732-يىلى تۇر ئۇرۇشىدا فرانسۇز ئارمىيىسى تەرىپىدىن قىسمەن چېكىندۈرۈلگەنگە قەدەر ھېچبىر ئۇرۇشتا ئارقىغا چېكىنىپ باققان ئەمەس. بۇ يىللاردا ئىسلام ئارمىيىسىنىڭ بىر قىسمى ئوتتۇرا ئاسىيا ۋە ھىندىستان تەرەپلەردە سۈرئەت بىلەن ئىلگىرىلەۋاتاتتى. ئاتلانتىك ئوكياندىن ھىندى ئوكيانغىچە، ياۋروپا، ئافرىقا، ئوتتۇرا ئاسىيا، جەنۇبىي ئاسىيا، ھەتتا شەرقىي ئاسىياغىچە ئىسلام دىنى سۈرئەت بىلەن تارالدى. ئىسپانىيەدە قۇرۇلغان ئەندۇلۇس دۆلىتى مۇسۇلمان دۇنياسى ئۈچۈن بىلىم ئەھلى يېتىشتۈرۈپ بېرىشتە غايەت زور تارىخىي رول ئوينىدى. خىرىستىيان دۇنياسىنىڭ بىرلەشمە ئارمىيىسىنىڭ توختاۋسىز ۋە شىددەتلىك ھۇجۇمى ئاستىدىمۇ، ئىسلام ئارمىيىسى ياۋروپادا 700 يىل پۇت تىرەپ تۇردى. ئىسلام دىنى نېمە ئۈچۈن 2-3 ئەسىر ئىچىدە پۈتۈن يەر شارىدا بۇنچىۋالا تېز ۋە كەڭ كۆلەملىك غەلىبىگە ئېرىشتى؟ چۈنكى ئىسلام بارغانلا يەردە زۇلۇم قەلئەلىرىنى پاچاقلاپ تاشلاپ، ئەركىنلىك، ئادالەتنى بەرپا قىلغانلىقى ئۈچۈن. قۇللۇق تۈزۈمنى بىكار قىلىپ، ئىنسانلارنىڭ ھەقىقىي باراۋەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلغانلىقى ئۈچۈن. زۇلۇمغا قارشى ئىسيان يېڭى بىر زۇلۇمنى ئېلىپ كېلىش ئۈچۈن ئەمەس، ئەبەدىيلىك ئادالەتنى كاپالەتكە ئىگە قىلىدىغان قۇرئانى كەرىمنى ئەكەلگەنلىكى ئۈچۈن، ئەنە شۇنداق مۆجىزىۋى، ئالەمشۇمۇل تارىخىي غەلىبىلەرنى قولغا كەلتۈردى. ئىمان بار يەردە زۇلۇم بولمايدۇ. زۇلۇم بولغان يەردە ئىمان بولمايدۇ. شۇنى بىلىشىمىز لازىمكى، كۆپلىگەن مۇسۇلمان دۆلەتلەردىكى دىكتاتور، مۇستەبىت تۈزۈملەر قانۇنلىرىنىڭ مەنبەسى قۇرئان ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرسىمۇ، ئەمەلىيەتتە قۇرئاننى مۇسۇلمانلارغا زۇلۇم قىلىشنىڭ ۋاسىتىسى قىلىپ كەلمەكتە ياكى مۇسۇلمانلارغا زۇلۇم قىلغان زالىم، قانخور تۈزۈملەرگە يانتاياق بولماقتا. بۇلارنىڭ بەزىلىرى ئۆزلىرىگە ھالاكەت، خەلقلىرىگە بالايىئاپەت ئېلىپ كەلدى. زۇلۇمغا ئىتائەت قىلىش بولسا، زۇلۇمغا ئورتاق بولغانلىقتۇر. پىرئەۋن قەۋمىنى گوللىغانلىقتىن، قەۋمى ئۇنىڭغا ئىتائەت قىلدى. بۇ جۈملىنىڭ ئەسلى مەزمۇنى، پىرئەۋن قەۋمىنى كەمسىتىپ خورلىدى. قەۋمىمۇ ئۇنىڭغا ئىتائەت قىلدى. ئۇلار ھەقىقەتەن پاسىق قەۋم ئىدى. ئۇلار بىزنى دەرغەزەپ قىلغاندا، ئۇلارنى بىز جازالىدۇق. ئۇلارنىڭ ھەممىسىنى دېڭىزدا غەرق قىلدۇق. ئۇلارنى بىز كېيىنكىلەرگە نەمۇنە ۋە ئىبرەت قىلدۇق. زۇخرۇف سۈرىسى، 54، 55-ئايەت. بۇ ئايەتتە پىرئەۋننىڭ قەۋمىنى، يەنى خەلقىنى خورلاپ ئېزىشى بىلەن قەۋمى، يەنى خەلقىنىڭ ئۇنىڭغا ئىتائەت قىلىشى ئارىسىدىكى مۇناسىۋەت بايان قىلىنىدۇ. ئايەتنىڭ داۋامىدا ئۇلار ھەقىقەتەن پاسىق قەۋم ئىدى، دەپ يەكۈن چىقىرىلىدۇ. بۇ ئايەتتە خەلقنىڭ زالىمغا قارشى چىقماي، بەلكى ئىتائەت قىلىشى ئاللانى دەرغەزەپ قىلغانلىقىنى كۆرۈۋېلىش مۇمكىن. ئايەتتە زۇلۇمغا ئىتائەت قىلغان خەلق زۇلۇمكار بىلەن بىللە ئاللا تەرىپىدىن ھالاك قىلىنغانلىقى بايان قىلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ كېيىنكىلەرگە نەمۇنە ۋە ئىبرەت بولسۇن ئۈچۈن. چۈنكى ئۆزىنى تەڭرى ئېلان قىلغان پىرئەۋننى تەڭرىلىك دەرىجىسىگە كۆتۈرگەنلەر، ئۇ زالىمنىڭ زۇلۇمىنى تارتقان ۋە تېخىمۇ قاتتىق زۇلۇم قىلىشىدىن قورقۇپ، خۇشامەت يولىنى تاللىغان خەلق ئىدى. پىرئەۋن ۋە قەۋمىنىڭ چوڭلىرىنىڭ ئۆزلىرىگە زىيانكەشلىك قىلىشىدىن قورققانلىقى ئۈچۈن، قەۋمى ئارىسىدىن بىر قىسىم ياشلاردىن باشقىلار مۇساغا ئىشەنمىدى. چۈنكى پىرئەۋن ئۆز زېمىنىدا ھەقىقەتەن مۇتەكەببىر ئىدى. ھەقىقەتەن ھەددىدىن ئاشقان ئازغۇن ئىدى. يۇنۇس سۈرىسى، 83-ئايەت. پىرئەۋنلارنى ياراتقۇچى ئامىل خەلقنىڭ قۇللۇق پسىخولوگىيەسىدۇر. قۇل مەۋجۇت بولمىسا ئىدى، قۇلدارلار مەۋجۇت بولماس ئىدى. ئايەتتە مۇسا پەيغەمبەرگە ئەگەشكەنلەرنىڭ پەقەتلا بىر قىسىم ياشلار ئىكەنلىكى كۆرسىتىلگەن. بۈگۈنكى جەمئىيەتتىمۇ زۇلۇمغا قارشى كۆكرەك كېرىپ چىقىۋاتقانلار ياشلاردۇر. ئاللانىڭ قېرىپ كەتكەنلەرنى ئۇ دۇنياغا ئېلىپ كېتىپ، يېڭى بوۋاقلارنى بۇ دۇنياغا سوۋغا قىلغانلىقىنىڭ ھېكمىتىمۇ بۇ سەۋەبتىن بولسا كېرەك. ناماز پەقەتلا باشنىڭ يەرگە ئۈسۈشى ئەمەس، بەلكى ئاللا بىلەن يۈزمۇ يۈز دىدارلىشىشىدۇر. قەلبنىڭ ئاللاھقا تەسلىمىيىتىدۇر. ئاللاھقا تەسلىم بولغان قەلب ھېچبىر زالىم كۈچكە تەسلىم بولمايدۇ. ئاللا مۆمىنلەرنى گۇناھقا ۋە زۇلۇمغا ياردەملەشمەڭلار. مائىدە سۈرىسى، 2-ئايەت، دەپ ئاگاھلاندۇرىدۇ. مەسچىتتە ئاللاھقا تازىم قىلىپ، تاشقىرىدا زالىمغا تازىم قىلىش مۇناپىقلىقنىڭ ئالامىتىدۇر. ئۇيغۇر جەمئىيىتىدە زۇلۇمغا قارشى ئىسيان بايرىقى ئاچقانلار بىلەن زۇلۇمنى قوللاپ، ئۆز قېرىنداشلىرىنى كاپىرلارنىڭ دوزاخ ئوتىغا تاشلاش ئۈچۈن ياردەملەشكەنلەرنىڭ نىسبىتى قانچىلىك؟ زۇلۇم ئۆز بېشىغا كەلمەي تۇرۇپ، زۇلۇم چېكىۋاتقان قېرىندىشىنى قۇتقۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلغۇچىلار قانچىلىك بولدى؟ قەھرىمان ئوق يەيدۇ، بالىلىرى پوق يەيدۇ دەيدىغان يىرگىنىشلىك خەلق ماقالىسىنى ئۇيغۇر مىللىتىدىن باشقا قايسى مىللەت ئىجاد قىلالايدۇ؟ يېقىنقى تارىخىمىزدا باسقۇنچى كاپىرلارغا قارشى جەڭ قىلىپ، ئوق يېگەن سان-ساناقسىز ئۇيغۇر قەھرىمانلىرىنىڭ بالىلىرى پوق يېگەنلىكى، ھەتتا ئورگان مافىيەلىرىغا سېتىۋېتىلگەنلىكى راست ئەمەسمۇ؟ زۇلۇمغا يانتاياق بولغانلارنىڭ ئۆزلىرى بۈگۈن قانداق زۇلۇم كۆرۈۋاتىدۇ؟ سىلەرگە نېمە بولدى؟ پىكىر قىلمامسىلەر؟ ساففات سۈرىسى، 153-، 154-ئايەت. زۇلۇم نېمە ئۈچۈن ئاللانىڭ دۈشمىنى؟ چۈنكى زۇلۇم ئىنسانلارنىڭ قەدىر-قىممىتىنى، غۇرۇرىنى ئاياق ئاستى قىلغۇچى، روھىنى، ئەخلاقىنى، خاراكتېرىنى بۇزغۇچى ئامىلدۇر. بۇزۇلغان ئىنسانلاردىن چىرىگەن جەمئىيەت مەيدانغا كېلىدۇ. زالىم تۈزۈملەر پەقەت چىرىگەن جەمئىيەتتىن ئوزۇقلىنىش ئارقىلىق ئۆمرىنى ئۇزارتىدۇ. زۇلۇم ئەركىنلىكنىڭ دۈشمىنىدۇر. زۇلۇم ئەركىنلىككە سېلىنغان كويزا كىشەندۇر. زۇلۇمدىن زالىم تۇغۇلىدۇ. زالىمنىڭ بىردىنبىر ئوزۇق مەنبەسى زۇلۇمدۇر. زالىمنىڭ يارىتىدىغىنى زۇلمەتتۇر. شۇڭا ئاللا زۇلۇمنى، زۇلۇم قىلغۇچىنى، زۇلۇمغا ئىتائەت قىلغۇچىنى لەنەتلەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئەركىنلىكنىڭ سىمۋولىمۇ ياكى سەللە-يەكتەكنىڭ سىمۋولىمۇ؟ دېگەن ئۇقۇمنى مۇسۇلمان دۇنياسى، جۈملىدىن ئۇيغۇر جامائىتى تەكرار تەپەككۇر قىلىشى كېرەك. داۋامى بار.